ayat number 134. Walau anna adaknau akcari munga halakkane vidwe bi'azabin pa'azab bil qabli muskid ratur peghambaru da quran. Allah ta'ala wa ikada ahli makkah damu da peghambar alayhi salam da ratun awlan de pa yu azab bani halakkane vidwe no dey bavi ki asi ziyatera sarosho cha kui kuri yuna awasim da kuru. Brother, walau anna alaknao kachari munga ala kare vedri bi azabin payo azabin qabli maskidara to the peghambaro the quran la laqadun yaqinan dui bai che laula arsal taile na rasulal ta ulinara lega muntayo peghambar fadat tabi ayatika che munga falo kare ve اتباعم کرے وید آیتنو دا حکام استا من قبل ان لذل و نخضا مسکد دیلا چی زلیل شو و رسواش دو دینا مسکد چی دا زلت و رسوائی را با نرا گلے وید او پیغمبر دی را ترا لے گلے وید مونگی پوئی کرے وید نتاو بیا کتر وید مونگا سمرا خالکونا اللہ تعالی و چلو پیغمبر را ترا گئے قرآن میں عمرہ اولے گو اوز دکورا ویتا سمرا خالک جوڑی گئی قل توایا او پیغمبرا کل متربص طول زو او تاسو متربص طول پہ انتظار کیو فتربصو تاسو میں انتظار کوئی فستعلمون زرد چپوئے بشئی من اصحاب السرات السویئے چسوک مرگری دید برابر لارے ومنی تدا اوسو کی دایتی آفتدی نسون بدر تفتو لگی چھے اللہ تعالیٰ کلا فیصلوں کی نو پتہ بولے گی سوک دا خیر پلا روان دی تاسو کمونگا تاسو کمونگا ناربی اور شاید راجی با خبرہ کردی دا چھے فساو فترائزن کشف الغبارو افرسن تخت رجلک ام حمارو چھے پا ہوا روانے سشیبانے سورے خود دمرا گرد غبارو دمرا تیارا دا چھے دا پتن لگی چھے پا اسورے کا پا خر سورے باڑی پر جوڑی ہو شخص داری نوی فسو فترا ایزن کشف الغبارو چی دا گرد کینی او تیار لریشی بیا بدا تپتا ہو لگی تپ خر سور وی کپاس سور وی صحیح نیو یو مثال ہے بکرانی چی فرما اللہ تعالیٰ و پیغمبر کوئی دیتا ہوا آیا چی انتظار کوئی زرد چی پتا برتا ہو لگی چی پس صحیح لار او بے ہدایت پر آپ سوک روانو مونگا کتاسو چی دی طرف تسوک لار شی دا غب صحیح دایت افتی چی دی غای تروان کی بیڑے گا اللہ نے معافی ہوگی نخلص رسول طہا ابتدا کے دا مسئلہ کہ قرآن دے دا پارا نہ دے چتا تکلیف کے واچے بلکہ نصیحت دے واقعہ دا موسیٰ علیہ السلام و السلام دے دا پارا بیان ہے چہ داس جرات من شڑک موسیٰ علیہ السلام چہ جرات مندو دا ظالمانہ نظام داس مقابلہ ہو کا لکا موسیٰ علیہ السلام چہ کڑے ہوئے دریمہ مسئلہ کہ بنی اسرائیل پشان وائلیشن او پامالی مکوئی کنی نتیجے پہ ہوئی عذاب او سزا بیا بیان دا قیامت چین تک و رسول دا چاپ خیر مرازی واقعہ دا آدم علیہ السلام کہ شیطان گو رستاس و ازلی دشمن دے دنیاوی جوان یار دنیا اٹیچمنٹ دا دا محبوبیت او دا پسندیدگی دلیل ندے
او آخر کے وار نہیں چھے پتہ بدر لگی چھے سوک دا خیر پلا روان دی اللہ رب العالمین والصلاة والسلام على رسول محمد وعلى آله وصحبه اجمعین اللهم ربنا ارحمنا بالقرآن العظیم اللهم ذكرنا من القرآن ما نسينا وعلمنا منه ما جهلنا واذكرنا تلاوته آناء الليل وآناء النهار فالله خير الحافظ وهو ارحم الراحمين